سلام و درود و درابات واجہ۔ مرچی آتکگیں گوں بہترین کشاورز نمونہ سال استان یا مصاحبہ بگیریں۔ ہمراہ بہ گوں ما۔ سلام علیکم واجہ۔ سلام علیکم، اللہ شما را ہست و نابود کن، ہست کناتی، در خدمت شما ہستیں واجہ۔ واجہ تا تونے یک توضیح مختصر مفید مار در مورد کشت و کشار بدے؟ بلے واجہ، یہ کشت و کشار شما گیندے، او چردا چرو الان۔ یہ باغ پہ منی کہ من زحمت کاشته شی واسطہ واجہ۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بلے، چا ہر کس گیندی شی دپ پچ بی یہ باغ گیندی۔ شما تونے کم توضیح بدے کہ مردم چطور دپ پچ بی؟ دپ چونا؟ من یه لحظه من مزاح کو، صاحب باغ من مزاح کو۔ راحت بی، راحت بی واجہ، راحت بی، راحت بی۔ دیگه لوٹو در مورد یه بلے۔ من مصاحبه گرم و من آتکگم یه باغ صاحب گونا مصاحبه یه بگیرم۔ بله دوستان عزیز، یه مهمانی آتکا۔ باغ صاحب منو زحمت مکشته و۔ چیه گو منو؟ بیار بی۔ درارا نا۔ اوه، بابا۔ شوگری۔